ناظرین، اساں اس ویلے موجود ہاں گرلز ہائی سیکنڈری سکول چاولا نے اندر۔ تے چاولا ویلفیئر ٹرسٹ نے زیر اہتمام اج جو یتیم تے مسکین تے نادار بچیاں انہاں کی دتا گیا ہے چاولا ویلفیئر ٹرسٹ نی طرفوں تعلیمی پیکج۔ تے اج میں تساں کی دسنا چاہنا کہ اے جڑا تعلیمی پیکج ہے، اے سعودی عرب نے جڑے ساڑے لوگ ہن، چاولا ویلفیئر ٹرسٹ نے اندر کم کرنے پے وے، جس نے صدر ہن KSA نے جناب ملک شفیق صاحب، نال انہاں نے نال بڑے ایکٹیو ساتھی محمود احمد صاحب، انہاں نی کاوشاں نال ساریاں ساتھیاں ملی تے اے پیکج جڑا نا اس نا ارینجمنٹ کیتی ہے۔ اج تقریباً 99، 99 جڑے بچے انہاں کی اساں تعلیمی پیکج دتا ہے۔ اچھا، میں تساں کی دسنا ہے کہ اس تعلیمی پیکج وچ کیا کیا چیزاں موجود سن۔ تے ایک بڑا زبردست فنکشن نی صورت وچ اتھے بچیاں کی دتا گیا۔ اللہ تعالیٰ اگے امید ہے کہ، دعا ہے کہ اس طرح چاولا ویلفیئر ٹرسٹ اچھے اچھے کم کرنا رہے اور بچیاں واسطے تعلیمی پیکج اس طرح پیارے پیارے آننا رہے۔ تے اچھو، میں تساں کی اج دسنا ہے کہ جڑا پیکج سی اس نے وچ کیا کیا چیزاں موجود سن۔ اے ایک بیگ بنوایا ہے اساں تعلیمی ٹرسٹ نے زیر اہتمام، جس نے پر لکھیا ہوا چاولا ویلفیئر ٹرسٹ، اور اس بیگ نی کوالٹی بھی بڑی زبردست ہے، بڑے بہترین طریقے نال اے آپو ڈیزائن کروایا گیا۔ تے مزید جڑا تعلیمی پیکج نے اندر بچیاں کی یونیفارم دتا گیا، یونیفارم نے اوپر بچے نے ناں لکھیا گیا اور سلائی ہویا وا بڑے بہترین۔ نال جناب ایک پیئر شوزاں نا بھی ہے، اس طرح نال بیگ بھی، نال انہاں کی کاپیاں کتاباں وغیرہ بھی دینیاں سن، لیکن لاک ڈاؤن نی وجہ سے کاپیاں کتاباں کی تھوڑا جا اساں ایکسٹینڈ کیتا۔ مزید ایک پیکج ہور آننے پیاں جس نے وچ اگلے سال جڑا نا بچیاں کی کتاباں، کاپیاں، پینسلاں اور ساریاں چیزاں دتیاں جاسن۔ میں ایک باری پھر شکریہ ادا کرنا ہے چاولا ویلفیئر ٹرسٹ KSA نے لوکاں نا اور باقی تمام لوکاں نا جنہاں بڑھی چڑھی تے اس نے حصہ ہندا۔ اچھا، میں تساں نی اج گل کرانا جڑے اتھے ہائر سیکنڈری سکول نے سینئر سائنس ٹیچر ہن جناب خورشید احمد صاحب، انہاں نال گل کرنے آں اور انہاں کولوں پچھنے آں کہ جڑا چاولا ویلفیئر ٹرسٹ نے زیر اہتمام جڑے تعلیمی پیکج دتا گیا، اس توں اے کتنے سیٹسفائی ہن تے اس نے حوالے نال کیا ہے؟ جناب خورشید احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب تو پہلے میں چاولا ویلفیئر ٹرسٹ نے تمام ممبران نا، عہدیداران نا شکریہ ادا کرنا کہ انہاں بچیاں نی حوصلہ افزائی واسطے، مستحق بچیاں واسطے یہ پیکج نا اعلان کیتا۔ بڑے اچھے پیکج اور دوسرا اعزاز اساں کی بخشیا نے کہ ساڑے ادارے نا چلاؤ کیتا گیا۔ چلو، اساں کی تھوڑا بہت کم کرنے نا موقع ملیا۔ میں جناب سعودی عرب نی ٹیم، اسپیشلی حاجی شفیق ملک صاحب اور انہاں نے جتنے معاونین دبئی تو انہاں معاونت کیتی ہے، انہاں سارے نا بہت شکریہ ادا کرنا اپنی طرفوں، انہاں بچیاں نی طرفوں، انہاں والدین نی طرفوں، اور اللہ نے حضور دعاگو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کی اس طرح نے کم کرنے نی توفیق عطا فرمائے مزید، اور اللہ تعالیٰ انہاں نے دتا ہویا عطیہ اپنی بارگاہ چ قبول فرمائے اور انہاں کی اجر عظیم عطا فرمائے۔ بہت شکریہ جی۔ اے سن خورشید احمد صاحب جڑے گرلز، اس طرح نال بیگ بھی، نال انہاں کی کاپیاں کتاباں وغیرہ بھی دینیاں سن، لیکن لاک ڈاؤن نی وجہ سے کاپیاں کتاباں کی تھوڑا جا اساں ایکسٹینڈ کیتا۔ مزید ایک پیکج ہور آننے پیاں جس نے وچ اگلے سال جڑا نا بچیاں کی کتاباں، کاپیاں، پینسلاں اور ساریاں چیزاں دتیاں جاسن۔ میں ایک باری پھر شکریہ ادا کرنا ہے چاولا ویلفیئر ٹرسٹ KSA نے لوکاں نا اور باقی تمام لوکاں نا جنہاں بڑھی چڑھی تے اس نے حصہ ہندا۔ اچھا، میں تساں نی اج گل کرانا جڑے کیا جناب خورشید احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب تو پہلے میں چاولا ویلفیئر ٹرسٹ نے تمام ممبران نا، عہدیداران نا شکریہ ادا کرنا کہ انہاں بچیاں نی حوصلہ افزائی واسطے، مستحق بچیاں واسطے یہ پیکج نا اعلان کیتا۔ بڑے اچھے پیکج اور دوسرا اعزاز اساں کی بخشیا نے کہ ساڑے ادارے نا چلاؤ کیتا گیا۔ چلو، اساں کی تھوڑا بہت کم کرنے نا موقع ملیا۔ میں جناب سعودی عرب نی ٹیم، اسپیشلی حاجی شفیق ملک صاحب اور انہاں نے جتنے معاونین دبئی تو انہاں معاونت کیتی ہے، انہاں سارے نا بہت شکریہ ادا کرنا اپنی طرفوں، انہاں بچیاں نی طرفوں، انہاں والدین نی طرفوں، اور اللہ نے حضور دعاگو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کی اس طرح نے کم کرنے نی توفیق عطا فرمائے مزید، اور اللہ تعالیٰ انہاں نے دتا ہویا عطیہ اپنی بارگاہ چ قبول فرمائے اور انہاں کی اجر عظیم عطا فرمائے۔ بہت شکریہ جی۔ اے سن خورشید احمد صاحب جڑے گرلز ہائی انہاں بچیاں نی حوصلہ افزائی واسطے، مستحق بچیاں واسطے یہ پیکج نا اعلان کیتا۔ بڑے اچھے پیکج اور دوسرا اعزاز اساں کی بخشیا نے کہ ساڑے ادارے نا چلاؤ کیتا گیا۔ چلو، اساں کی تھوڑا بہت کم کرنے نا موقع ملیا۔ میں جناب سعودی عرب نی ٹیم، اسپیشلی حاجی شفیق ملک صاحب اور انہاں نے جتنے معاونین دبئی تو انہاں معاونت کیتی ہے، انہاں سارے نا بہت شکریہ ادا کرنا اپنی طرفوں، انہاں بچیاں نی طرفوں، انہاں والدین نی طرفوں، اور اللہ نے حضور دعاگو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کی اس طرح نے کم کرنے نی توفیق عطا فرمائے مزید، اور اللہ تعالیٰ انہاں نا دتا ہویا عطیہ اپنی بارگاہ چ قبول فرمائے اور انہاں کی اجر عظیم عطا فرمائے۔ بہت شکریہ جی۔ اے سن خورشید احمد صاحب، جڑے گرلز ہائی سیکنڈری سکول نے سینئر سائنس ٹیچر ہن۔ اچھو اساں جلنے آں گریز احمد انصاری صاحب کول، انہاں کولوں پچھنے آں کہ او اے جڑا تعلیمی پیکج دتا گیا، اس نے حوالے نال اے کیا دتا گیا، اس نے حوالے نال اے کیا اپنی رائے رکھنے، اپنے خیالات نا اظہار کرنے۔ سب تو پہلے جی عمران بھائی تساں نا اور ساجد صاحب نا شکریہ، تساں میڈیا ٹیم نا جو تساں ہمیشہ پازیٹیو ایکٹیویٹی نی کوریج دتی ہے۔ اج نا جڑا اے ساڑا تعلیمی پیکج سی، جھاولا نے جڑے چار، تین پرائمری سکول اور ایک ہائر سیکنڈری سکول نے بچے اور تقریباً 100 نے لگ بھگ بچے، 99 بچے جنہاں کی اساں تعلیمی پیکج دتا ہے۔ اور اے سپیشلی ایفرٹ سی جھاولا ویلفیئر ٹرسٹ سعودی عرب نے، جس میں محمود صاحب ہے اور جڑے اس نے صدر، انہاں نی پوری ٹیم، بلکہ اساں نے یو کے، یو ایس اے اور دبئی، اور اس تو علاوہ جڑے اساں نے راجہ ذیشان صاحب ہے یورپ نے اندر اور باقی ممالک نے اندر کنٹری چ لوگ موجود ہیں، انہاں نے تعاون نال ایسا پیکج دتا ہے۔ اج سارے بچے بھی موجود سن اتھے، انہاں لائیو پیکج ریسیو کیتا ہے اور ماشاءاللہ سارے خوش سن۔ اساں شکریہ ادا کرنے آں سارے بندیاں نا جنہاں اس ڈونیشن وچ حصہ گھندا ہے، اللہ تعالیٰ انہاں نی ڈونیشن اپنے بارگاہ چ قبول کرے۔ میں اسپیشلی شکریہ اساتذہ کرام نا بھی کرنے آں، جس طرح اساں نے ہائر سیکنڈری سکول نے ٹیچر، گورنمنٹ پرائمری سکول کس، گورنمنٹ پرائمری سکول بلور جھاولا اور جڑا اساں نا عیدگاہ سکول ہے، انہاں نے اساتذہ بھی صرف تعاون کیتا ساڈے نال، اساں سارے لوکاں نا شکریہ ادا کرنے آں۔ بہت شکریہ جی۔ اے سن گلریز احمد انصاری صاحب، جڑے جھاولا ویلفیئر ٹرسٹ نے ڈپٹی جنرل سیکرٹری بھی ہیں۔ اچھو اساں جلنے آں ملک شفیق صاحب، جڑے سعودی عرب نے صدر بھی ہیں جھاولا ویلفیئر ٹرسٹ نے، انہاں نے خیالات نا اظہار اساں گھننے آں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں شکریہ ادا کرنا جناب ساجد صاحب نا، سب تو پہلے میں شکریہ ادا کرنا جناب ساجد صاحب نا اور دانش صاحب نا، جنہاں کہ اج تعلیم نے حوالے نال جڑا ہے کہ کوریج دتی ہے۔ اس کے بعد میں شکریہ ادا کرنا جی جھاولا ویلفیئر ٹرسٹ نے عہدیداراں، جناب راجہ ریاض صاحب نی ٹیم پوری کی میں خراج تحسین پیش کرنا کہ جڑا او بڑے اچھے طریقے نال اتھا نے جڑے کم نے انہاں کی بڑی ذمہ داری نال نبھائی رہے نے اور بڑے اچھے طریقے نال کری رہے نے۔ اس کے علاوہ جتنیاں بھی اساں نیاں جھاولا ویلفیئر ٹرسٹ نیاں برانچاں نے باہرلے ملکاں چ، امریکہ وچ اور انگلینڈ وچ، سعودی عرب وچ اور دبئی وچ، انہاں ساریاں ملی جلی تے جڑا تعاون کیتا اور جڑا اج تعلیم نے حوالے نال پیک کیتا گیا، یہ اس نا آغاز کرنے، انہاں ساریاں نا شکریہ ادا کرنا۔ اس نے وچ اساں نال تعاون کیتا جناب راجہ ذیشان کرام صاحب نا، انہاں نا بھی شکریہ ادا کرنے آں۔ اور جھاولا نی جڑی اتھاں نی ٹیم ہے ساڑی جھاولا ویلفیئر ٹرسٹ، انہاں نا بھی میں شکریہ ادا کرنا کہ جنہاں بڑے اچھے طریقے نال یہ پیکج جڑا ہے اس کی اپنی تعمیل تک پہنچایا ہے۔ بہت شکریہ جی۔ اے سن کے ایس اے جھاولا ویلفیئر ٹرسٹ نے صدر جناب ملک شفیق صاحب۔ آخر پر اساں جلنے آں صدر جھاولا ویلفیئر ٹرسٹ نے جڑے صدر راجہ ریاض صاحب، انہاں کی آخنے آں کہ او اپنے خیالات نا اظہار کرن اس پروگرام نے حوالے نال۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں گزارش کرنا کہ جڑا بیرونی ملک انگلینڈ، سعودیہ، دبئی، جتنے بھی یورپ نے ملک نے جس ٹریسی دی حصہ گھندا، وہ جتنیاں ویلفیئر دے جھاولا نے نام پر ہیں، انہاں سب تو پہلے جی عمران بھائی تساں نا اور ساجد صاحب نا شکریہ، تساں میڈیا ٹیم نا جو تساں ہمیشہ پازیٹیو ایکٹیویٹی نی کوریج دتی ہے۔ اج نا جڑا اے ساڑا تعلیمی پیکج سی، جھاولا نے جڑے چار، تین پرائمری سکول اور ایک ہائر سیکنڈری سکول نے بچے اور تقریباً 100 نے لگ بھگ بچے، 99 بچے جنہاں کی اساں تعلیمی پیکج دتا ہے۔ اور اے سپیشلی ایفرٹ سی جھاولا ویلفیئر ٹرسٹ سعودی عرب نے، جڑے اساں نے محمود صاحب ہے اور جڑے اس نے صدر، انہاں نی پوری ٹیم، بلکہ اساں نے یو کے، یو ایس اے اور دبئی، اور اس تو علاوہ جڑے اساں نے راجہ ذیشان صاحب ہے یورپ نے اندر اور باقی ممالک نے اندر کنٹری چ لوگ موجود ہیں، انہاں نے تعاون نال ایسا پیکج دتا ہے۔ اج